جنهن جو تعلق الله وارن سان آهي اهي ئي توکي صحيح مسلمان نظر ايندا. جنهن جو تعلق الله وارن سان ناهي، دور دور تڪ هيڏانهن ماڻهي کي به بيهار، هيڏانهن ان ماڻهو کي به بيهار، شڪل صورت مان خبر ئي نه پوندي ته واڻيو ڪير آ مسلمان ڪير آ. اهڙا اسٽائيل مسلمانن جا هندن، ڪافرن ۽ واڻين وارا بڻجي ويا. مصطفيٰ جي سنت کان نفرت ٿي وئي، دين کان نفرت ٿي وئي، شڪل صورت ڪافرن واري بڻجي وئي. آ مصطفيٰ جو فرمان ٻڌ، من تشبه بقوم فهو منهم، سرڪار فرمايو جنهن دنيا ۾ جنهن جي تشبيهه رکي، قيامت جي ڏينهن اهو ان سان گڏ اٿاريو ويندو. اگر تو واڻين ۽ ڪافرن واري شڪل صورت بڻائي ته آقا فرمائي ٿو محشر واري ميدان ۾ ان قوم سان گڏ هوندين، يعني واڻين ۽ ڪافرن واري قوم سان گڏ اٿياسين ته پوء ڇا عالم هوندو. سورة الشعراء ۾ الله پاڪ فرمايو يوم لا ينفع مال ولا بنون قيامت جي ڏينهن توهان کي نه مال نفعو ڏيندو نه الله جي حضور ۾ توهان کي اولاد ڪا نفعو ڏيندي الا من اتي الله بقلب سليم الله جي حضور ۾ فقط توهان کي قلب سليم ئي فائدو ڏيندو. يعني سلامت دل، اها زنده دل، اها سلامت دل جنهن جي اندر ۾ اها دنيا جي ٿڌاڻ داخل نه ٿي، الله جو نالو داخل ٿيو، الله جو ذڪر داخل ٿيو. آ اها ذڪر جي مئي، الله جي نالي جي مئي، جنهن دل الله جو نالو قبول نه ڪيو، اها دل آخر دل چئبي؟ اها دل چئبي؟ دنيا جي هر چيز کي قبول ڪري الله جي نالي کي قبول نه ڪري اها دل چئبي. اڙي دل ته اها آهي جيڪا دنيا جي سڀ نالن کي ڪڍي فقط پنهنجي مالڪ جي نالي کي دل ۾ جڳهه ڏي. اڙي مومن به اهو آ ته صحيح مسلمان به اهو آ. الله ڪري انهن جو نور انهن جو فيض اسان کي حاصل ٿئي. ورنه هي دنيا چند ٽڪن جي دنيا چند لمحن جي دنيا. ڪيترن جي حالت توهان ڏسو، والعاقبة للمتقين، عاقبت فقط متقي ۽ پرهيزگار ٻانهن جي آ. عاقبت فقط متقي ۽ پرهيزگار ٻانهن جي آ، ورنه عاقبت توهان وري ڏسو، الله جي نيڪ ٻانهن جي به ڏسو ۽ برن جي به ڏسو. هي دنيا. جلد گذري ويندي ڪا خبر نه پوندي ته دوستو پنهنجي زندگي جي رخ کي تبديل ڪيو پنهنجي زندگي جي رخ کي تبديل ڪيو عبادت اخلاص واري حاصل ڪيو اها اخلاص واري عبادت تڏهن حاصل ٿيندئي جڏهن ڪنهن نه ڪنهن ڪامل مرد قلندر سان نسبت جوڙ ۽ اهڙو مرد قلندر هجي جنهن جي نظرن ۾ طاقت ۽ تاثير هجي تنهنجي مرده جيء کي الله جي ذڪر سان جياري الله جي ذڪر سان جياري تڏهن هن عاجز جو اڪثر و بيشتر نصيحتن پاڻ کي به هڪ چيل شعر آ دوستن کي به آ ته جي ٿو چاهين قرب خدا جو ڪثرت سان تون ذڪر ڪما جي ٿو چاهين قرب خدا جو ڪثرت سان تون ذڪر ڪما غفلت ۾ نه تون غافل ٿي قيمتي زيور ڪي نه وڃا قيمتي زيور ڪي نه وڃا الله جو نالو ئي قيمتي زيور آ. ان کي وڃاء نه، گم نه ڪر. تنهنجي نيت ۾ اخلاص الله جي نالي سان پيدا ٿيندو، الله جي ذڪر سان پيدا ٿيندو. منهنجا دوست عزيز! طلب ۾ جو آ طالب مولا، سانگ ملن ٿا تنهن کي سولا. طلب ۾ جو آ طالب مولا، جنهن جي طلب سچي آ، الله جي ذات پاڪ جي طلب آ، سانگ ملن ٿا تنهن کي سولا. دين جون سڀ برڪتون ان کي سولائي سان آساني سان ملي ٿيون وڃن. ناهن ان جا هت هت رولا. ناهن ان جا هت هت رولا. بس آئون ته فقط ان جي لاء شڪراني نعمت خاطر چوندس، سيفن ۾ آ پارئون پار، جي ٿو چاهين قرب خدا جو ڪثرت سان تون ذڪر ڪما. غفلت ۾ نه تون غافل ٿي، قيمتي زيور ڪي نه وڃاء. ته دوستان محترم! الله تبارڪ و تعالي جي حضور ۾ دعا آهي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. توهان دوستن جو اچڻ پنهنجي بارگاهه ۾ قبول فرمائي. مون گنهگار جي چيل نصيحت ٽوٽا ڦوٽا جملا توهان ساٿين کي ان جي مٿان عمل ڪرڻ ۽ مون کي منهنجي اهل و عيال منهنجي نسبت رکڻ وارن نسل کي الله پاڪ ان جي عمل ڪرڻ جو جذبو توفيق عطا فرمائي.